في الحلقة رقم 11 رانا مع الضيف تاعنا MLK، وغادي نطرقوا في هذه la rubrique اللي يسموها نت ماشي نت، وضرب طله فاد فيكس في les réseaux sociaux تاعو. Bon، السيد شوية في انستغرام، سناب زعما ما تبقاش تكذب عليه صوالح، parce que سناب publie حاجة تروح. بصح فيسبوك، ايوا ضرب طله في الفيسبوك تاعها، عندها ال profil personnel تاعها رايح شوية public، ماشي كل شيء public، بصح عندها شوية صوالح public، وعندها la page تاعها bien sûr اللي تقدروا تابونوا فيها باش تشوفوا جديد تاع MLK. وقطعت واحد ثلاثة تاع les publications، غادي نشوفوا الى نت ولا ماشي نت. سي MLK في فيسبوك le 6 مارس 2017 قلت، publié هاد la phrase، قلت: l'Algérie est le seul pays où c'est les rappeurs qui font la promo des élections. كاينه ولا ماشي كاينه هذه؟ Bien sûr كاين اخويا. كيفاش حتى جاتك هاد و publié هاد ال statut؟ Genre كي غادي نفهمك، c'était انا بروحي j'étais choqué، كيما يقول لك، c'était la première fois تاعي نشوف عفسه promotion تاع vote ولا كيما هاك، جايبين des rappeurs هما يقول لك votez، يقول لك منا، alors que حاجة كاع خاطي، زعما شغل تاع حياتك complet، وهذوك les mêmes rappeurs حياتها complet هو underground زعما، ويهضر يقول لك باللي Anti-système زعما. Voilà، anti-système bien sûr. يقول لك on est contre هاد صوالح et tout، وعلى بالهم ce qui se passe. كلشي corrompu، يقول لك من بعد يدير لك la promo باش تروح تفوتي، je trouve ça Ça date de quand هادي؟ Ça date de 2017، c'était 2017، c'était les je sais كاين les élections ولا Ouais. هكا. Les élections. 2017. Présidentielles normalement. بصح تندار هذه زعما les politiciens، تشوف في امريكان، في l'Europe، partout dans le monde، يعيطوا généralement des artistes، des comédiens، des فاهم، خصهم l'image، يخدموا l'image تاعهم. Bien sûr، دروك انا par exemple تجيب لي واحد عنده campagne électorale، هو راه باغي كيما نقولوا يجيب public، بصح ماشي تغني لي تقول لي روحوا فوتوا على، راك شايف، genre فوتو على يهضروا فلان ولا فوتو دروك؟ لا، هما انا هذه la question اللي ما فهمتهاش دروك. Est-ce que نتايا شغل راك contre le fait que الناس تروح تفوتي بصفة عامة ولا تفوتي على une personne بالذات؟ شوف، حنا دروك رانا entre nous، على بالنا ce qui se passe في البلاد، على بالنا بلي كلشي مشي net، ça sert à rien تروح تقول الناس فوتو alors على بالنا شكون اللي غادي يربح وشكون غادي، راك شايف. D'accord، ça c'était en 2017. Bon، ما نهضروش على دروك، je sais pas، mais avant دروك ماهيش صوالح باينين، بصح ال vote زعما c'est important en général، زعما واحد اللي عنده الحق باش يفوتي، parce que ال vote حق. من تكون الشفافيه. من تكون الشفافيه، واه. بصح انا الحاجة اللي بغيت نتعرض ليها في هذا ال statut تاعك، صح c'est vrai وكاع راني d'accord معاك، راني partager معاك le fait que واحد من البارح لليوم كان هاك يولي هاك، بالك جاته برية ولا بالك شباب ولا ما على باليش، sûr كاينه فيها. بصح بغيت نهضر على ال vote surtout، وبغيت نقول للناس اللي يتفرجوا فينا باللي ال vote ماشي غير في ال présidentielle، كاين ال vote يبدا من المحليات، كاع من la mairie وكاع، ومن بعد الناس يتصادفوا كيفاش المسيرين هادو اللي راهم en place ما مشي يلبوا طلبات ولا ما مشي يسيروا كيما لازم. انا ال message اللي بغيت نوجده، c'est que c'est vrai que c'est de la politique، كاين toujours شوية نش وصوالح ما نعرفوهمش ونعرفوهم وكاع، mais انت اللي تخير اللي غادي يمثلك. اللي غادي يمثلك. Donc تبدا من البلديه، الولايه، صح الولاية c'est autre chose، الولاية sont désignés. Donc en général شنو هو الراي تاعك par rapport ال vote؟ شوف، انا مانيش contre ال vote، هذه الاولى زعما. لو كان كاين زعما des candidats bien وكاع. Voilà، دروك مادام كاين candidat bien والناس تفوتي عليه ويدي حقه نيشان، parce que الناس فوتت عليه، ماشي parce que هاك وهاك، ماذا بينا bien sûr. Mais خويا دروك انت راك تقول انا rappeur، نعاود نقولوا les rappeurs، انت راك تقول انا rappeur وعندك غنى كاع anti-système ومشي عجبك ال système، après تروح تتعاونهم في pub، je trouve ça زعما كانش كاع. Opportunité زعما شويه. شغل شراوهم، voilà. غدوه ساعة انت غدوه كاين candidat bien présidentielle، نقولوا نروحوا بعيد، هي الرئاسيات، وكاين candidat عندها programme شباب وانت لقيت روحك فيه ولقيت في ال projets اللي غنبريزونتيهم، ويجي عندك يقول لك est-ce que كيفاش يقولوا تساهمني ولا دير معاه الحمله. تساندني، est-ce que تساندني في la campagne تاعي، وزعما راك d'accord في العقلية تاعه وكاع اللي راهي proposer، est-ce que ديرها انت en tant que MLK rappeur؟ لا. لا. لا، parce que ما نديرش confiance خويا، surtout في les politiciens. بويا يقول لي بين ترشح ال présidentielle، لا اسمح لي. D'accord MLK. Est-ce que فاد فيكس قبل ما نفوتوا la deuxième publication عندك تدخل؟ انا juste نبغي نفتح اقواس toujours، donc هذه الكلمة souvent نقولها. رايح من منجل مشي قوس. حنا تعقل انيس، الالبوم الاول تاعنا c'était en 98. 18 واه. اللي تسجل fin 96. C'est ça. Le ماشي بصح l'éditeur اللي عطينا لها الالبوم باش يخرجها لنا قال لنا كون تزيدوا لها زوج غنيات باش تساندوا ال candidat تاع ذاك الوقت نخلصكم غاية ونخرج لكم l'album tout de suite. صحيت. Chose qu'on حنا ما بغيناش. هذه الحكاية على بالك عقل عليها. نسيتها والله. عقل عليها. Et حنا ما بغيناش et بلوكانا l'album تاعنا قريب عام ما خرج. عام هو في القجر. Donc question تاع principe خويا. وبالتالي voilà donc خرجناه باطل mais خرجناه quand même. الحمد لله. Donc راكم تسمعوا لي واشيست MLK وصحاب اللي راكم ناويين ديروا شوية politique، ما تتكلوش على MLK، ما تتكلوش على MLK، و généralement ما تتكلوش على les artistes اللي عندهم ايديولوجيا واللي عندهم des bases، des principes. هذا c'était la première publication اللي لقيتها intéressante في la page Facebook تاع MLK الضيف تاعنا. Oui، ودروك نروحوا le 31 ماي 2018، 31 ماي 2018، publié واحد publication شوية bizarre. C'était une photo، هذوك style photo، publication photo، وين كتب قال لهم جماعة وين نلقى اللحم بقر اللي جاي من البرازيل؟ قالوا لي مليح. فهمني، يعني l'histoire تاع اللحم بقر اللي جاي من البرازيل، شا كنت تحوس؟ كنت تريني وكنت تحوس على بروتين؟ فاهم خويا، je pense هذيك l'époque كانت 2018 باش نفكرك، ماي 2018. عبالك bon انا عندي déjà عندي trou de mémoire، مانيش عاقل، mais على حسب شوفا je pense كي كانوا امبورتو اللحم من l'étranger. صرات واحد العفسه، قال لك نجيبوا كاع اللحم اللي عندنا، قال لك نجيبوا اللحم تاع بريزيل، تاع الهند je pense. تاع الهند بانت لي تاع البرازيل ولا حاجة un pays. لا، انا درت شغل je pense انا قلبتها على جال البرازيل، donc على بالكم على في البرازيل شا كاين. D'accord. Donc c'était un petit كوباكابانا. صح. زيمبا كافيو. كارنافال، d'accord. Donc انت قلبت l'information اللي كانت تدور وقلبتها. قلبتها. كان خاصني ذاك الوقت، ما كانش خاصك اللحم زعما؟ الحمد لله. لا، الحمد لله راه كاين اللحم، mais quand même كان خاصني اللحم ثاني هذاك. Il avait faim en 2018 MLK. La dalle, la dalle. D'accord. Donc c'était طنزة, on va dire, pour détendre un petit peu l'atmosphère sur Facebook. Des fois, c'est un peu trop sérieux. و MLK جابهم à l'oranaise. إلا شكون تكون شوية شوية وهراني باش تفهم هذه. ونقول لهم جماعة وين نلقاو اللحم بقر اللي جاي من البرازيل؟ قالوا لي مليح. Donc جاوبوك ولا ما جاوبوكش؟ عطاوك الخيط؟ تاع بريزيل؟ لا، جابوني غير على ال local. محاكم راش هنايا دروك. لو كان عندها فاميليا مع ولد سموه بابلو ما تحسيش كاع. امريكا جونيور. الله يعطيك الصحة MLK pour cette franchise، cette détente، الله يعطيك الصحة. نفوتوا la dernière news اللي لقيتها و j'ai trouvé intéressante في la page Facebook تاعك. C'était toujours en 2018، 27 ديسمبر، le 27 ديسمبر. ديسمبر. درت une capture d'écran تاع الكليب تاعك، والو على capture d'écran تاع الكليب تاعك، وواحد كان داير commentaire وانت زدت فوقها il est sérieux. نقرا لكم اش كان كاتب هذاك السيد. كتب لهم هذا السيد، واحد commenta public واقيلا في فيسبوك ولا في groupe ولا مهم commentaire sur le net، داير il est sataniste. Réveillez-vous les musulmans. Ce mec ne représente pas l'Algérie. Ils font ça pour déclencher la fitna et vous mènent dans les ténèbres. Regardez très bien le clip encore une fois et faites un décryptage par vous-même, vous comprendrez, Inch'Allah. Donc, هذا السيد كاتب هذا ال commentaire على الفيديو والكليب والو تاع حبيبنا MLK. وغير باش نوضح الوضعيه، الكليب متورني في سونتا كروز وكاع في لاشابيل وكاع. Donc انت قلت له il est sérieux lui. كيفاش قربك؟ شو حسيت؟ Genre bon انا كي شفت الاولى ضحكت. قعدت نضحك، من بعد عاود قلت كيفاش زعما اللي قلنا je pense au sérieux، راك فاهم. نشوف السيد كي راه يخمم، ما فهمتش. Parce que هو حصل فيك دير فتنه، بصح هو كان يدير في الفتنه. Voilà justement، دروك انا عاود دخلت عباك عاود فيزيونيت الكليب تاعي. دخل لك الشك سي؟ ماشي دخل لي الشك، قعدت نسيي ندخل في شغل في la peau تاعه ونشوف كليب تاعي، راك فاهم. قعدت باش نشوفه كي يخمم، قاعد نحوس على عفسه لي quelque chose qui cloche ولا زعما عفسه تبان. واقيلا image فاتت. فاتت ما ماركيناهاش ولا، mais y avait rien. بعد قال لهم في النواظر، je sais pas، triangle في النواظر ولا je sais pas. عقلية تاع Illuminati. وكاع. Mais صح. وزاد السيد واقيلا شاف la croix اللي كاين في la chapelle تاع سانتا كروز. بالك واه، mais après ما للان مازال ما فهمتهاش. كون كنت illuminati، je pense pas يدير 60 K ولا تاع les vues. 60,000 vues، d'accord، OK، d'accord. بصح هاد قضية. القضية هذه تعاود شحال من خطره، les artistes نشوفوهم، وكاين واحد الناس ما نقدوش نسموهم، واحد الناس tout simplement يخرجوا هكا واحد les histoires، او هذا معجب بالماسونيه، هذا معجب بالولايات المتحدة الامريكيه، هذا معجب بالمسيحيه. Bon جماعه، باش نفهموكم، واش نهضروا على الدين ولا لا؟ نهضروا على الناس كيفاش تخمم، كيفاش ت interpréter كي تشوف un travail artistique ولا. وما كانش غير انت، نعرفوا بزاف ناس، نذكروا صادق ديمقراطوز، نذكروا même حنايا. ما ودي حنا انا نضحك ضروري. حنايا بالكيلو هادو les remarques. Donc شو هو الراي تاعك في الناس هادو اللي يروحوا هاك، انت هاك وهما هاك؟ Rien à voir. شوف، احنا عندنا problème، الناس دروك كيبغي كي يشوف يعرف حاجة جديده، ي remarquer حاجة جديدة ولا معلومة جديده، ما يقراهاش غايه، يديها غير من البعيد. دروك تسقسيه هو، تقول له شاولا Illuminati ولا شاولا هاد الماسونيه، ما يعرفش، يقول لك تاع الشواطين وصار، راك فاهم، على بالاش هكا. نيشان نيشان. يا خويا قدر l'information، قراها، شوف نيشان علاش راهي تهدر، عاد باش تحصلها في الناس ولا تدمر على الناس عليها ولا. دروك انا سبحان الله، كليب تاعي normal م tourné في سانتا كروز، مجرجر عام باش درت هذاك ال clip. garage تاعنا درت له journal تاع شي صوالح، شعل في النار باين حرق الشاشره، جيت تقول لي صاحبي ماسونيه، والله لا. قال لك donc السيد هذا: ce mec ne représente pas l'Algérie. بصح شا ولا فنان ي représenter l'Algérie، شخص يدير؟ بالك. بالنسبة ليه، ها في عينيه هو، بالنسبة كيما قلت لي انت، كي درت روحك في la peau تاعك. Je pense باللي شوف. شنو نقول لك؟ ما بالك، ما راش عارف منين يبدا. شرق شرق فكرت. ماشي دروك هذا البنادم tellement بحالها لي، c'est que شغل عطاني شحال حاجه، ما عرفتش نركب les idées تاعه، ما فهمتهاش وين راه يوصل. C'était quelqu'un اللي بالك بغا يهضر باش يهضر، mais bon، بالك هو راه تبان له بنادم اللي représenter l'Algérie اللي يغني بعبايه ولا je sais pas، يغني في مش عارف، والله ما على بالي كاع، بالك نيشان في la chapelle، je sais pas خويا. السؤال يبقى مطروح. هذه هي الخلاصه. هي au fait باش نختموا هذا le truc، c'est que بزاف les artistes تعرضوا لهذا الشيء dernièrement. وقعت حمله contre un artiste qu'on aime très très bien، c'est ديموكراتوز، صادق ديموكراتوز، نتحوه بزاف. حنا تاني في المسيرة تاعنا، راك فاهم، وقع لنا هاد الصوالح تاع par exemple كاميرا ت zoomer لك في عينك باش تخرج في un autre plan، يقول لك عين وحده ماسونيه، راك فاهم. C'était la mode. C'était la mode، وكاين les vidéos بزاف منتشرين في يوتيوب، والناس تتاثر، راك فاهم، الناس كاع النهار في التليفون مقابلاته، donc يتاثروا. Donc c'est normal que كاين واحد تربينا في المجتمع malheureusement على نظرية المؤامره، باللي toujours كاين واحد راه يتامر علينا، هو هذاك الواحد راه لاهينا غير حنايا، راك فاهم، راه لاهينا غير حنايا، وحنا artiste كل ما يدير حاجة صافي راه في خدمة هذاك السيد ولا الماسونيه ولا ديك المنظمة ولا. Donc جماعه، فطنوا، خلوا les artistes يخدموا tranquille، d'accord؟ Parce que لا الشيبانيه تاعك تصنع حبه صامصه تما هي تاني ماسونيه، d'accord؟ Donc voilà، big up. الله يعطيك الصحة فاضل فيكس على التدخل هذا. MLK، voilà، ضرب طله في les réseaux sociaux، وانتم ثاني نشجعكم باش تضربوا طله، parce que راه ي partager كاع جديد تاعه وجديد تاع كاع la clique وكاع les artistes اللي يبغوهم في الجزائر ailleurs. C'est très intéressant ce que tu partages. D'ailleurs باش لقيت حاجة زعما تاع فيها شوية polémique زعما، هادو ضربت كاع les statuts تاعها حتى 2014 باش جبت هادو الثلاثه. Mais sinon غادي تلقوا باللي MLK c'est un grand fan de foot و bien sûr du Real Madrid و de CR7، toujours يتفاهموا. Voilà، les fans تاع ريال مدريد، c'est un grand fan aussi de l'équipe nationale de football، وكاع partagea بزاف صوالح. Et تاني j'ai remarqué باللي à part الخدمة تاع les collègues و les artistes rap ولا autres artistes، généralement musiciens وكاع d'Oran، اللي toujours تلقاهم في la page تاعه، ي partager بزاف صوالح تاني تاع les associations كاع. شفتك بلي عندك حساسية بزاف للناس اللي يطلبوا الدعم ولا يطلبوا مساعدة ولا. Est-ce que تقدر تحكي لنا vite fait قبل ما نختموا la rubrique؟ انا بالك parmi حاجة اللي زعما toujours ت motiver ني في la musique، في bon هادي entre parenthèses، اللي زعما. تموتيفيني باش نوصل، c'est باش نمد. Tu vois، انا le but تاعي c'est نبارطاجي مع الناس. قال خويا اللي محتاج نعاونوه، parce que ما تدي لك والو كي غادي تعاون الناس، ماش تخسر تاعو، au contraire تربح. Exactement، bravo. C'est un partage. الله يعطيك الصحة MLK. Merci. Voilà، real talk في la rubrique تاع نت ماشي نت، وشفنا باللي كل شيء net finalement مع MLK، ما تخموش، حتى حاجة ما مخزونه. ونفوتو tout de suite la prochaine rubrique واللي هي حكي لنا، وين l'invité غادي يحكي لنا على المشاريع اللي راهم جايين. Jingle.